درک ائتدیم او گون کی اؤزومو بخت اوجاغیندا. خوش گونلری گتدیم گؤزه من بو اوجاقدا. زهرا اوجاغینا گلن گلین گون گؤرمز کی. آرزیم واردی دیلده صفا طالبی اولدوم. بخت عالمی بیر قیز، بیر اوغول صاحیبی اولدوم. اولموشدو دیلیمده سؤزوم ازبر، گئجه گوندوز. عشقیم واردی دیل آچا اصغر، گئجه گوندوز. گلزار محبتده آچان غنچه‌ی خندان. بابا، وای. ائله مریضیم چوخ دا، بابا، وای. گلزار محبتده آچان غنچه‌ی خندان. اؤزوم ده بورادا دئییردیم، سنین سلامتچیلیگین و سلامت سؤیلوب، یا حسین، چکین. ایلش. جانیم سنه قوربان، ایلش. امیدوارم بو گئجه قیامت اولار، خانیمین بابی نظر ائله‌سین. صحبت ائله‌ینکده رقیه‌م دئیه جان، جان. سن بو زهرا، من داواییرام، منه خاطر یوخ. رباب علی اصغره خاطر، تشه توجه ائله بو گئجه، الله شئیده ان‌شاءالله. سینسین فلک چرخی، منی محنته سالدی. آی جعفر ابدالی، سن ده آلارسان ان‌شاءالله. باجیم بستر بیماری گلدی، دؤکتورلر جواب وئریر. اصلی دؤکتور بابا، وای، علی اصغره سالدی. یا الله، یا رب، عنایت ائله، خانیم. سینسین فلکین چرخی، منی محنته سالدی. اولدوم قره گون، آرزولاریم قلبیمده قالدی. آغ‌ساققاللارا، آغلار گؤزلرینیزه قوربان اولوم. مریضلر یاددان چیخارتمایین ها. 1000 ایلده اگر عؤمور ائله‌سم دار فنادا، ساللام اونون آخر گئجه‌سین، هر گئجه‌م یاد. علی اصغر آغا بو گئجه ائله حالا قالمیشدی. آی عزایه گلنلر. اوشاغی گؤررسن، ننه باش طرفین قویار قیچلارینا ساری. آیاق طرفی اوشاغین اولار ننه‌نین سینه‌سینه ساری. آی شاعر بزرگان. حاجی عزرائیل، او قدر علی اصغر آغا آیاقلاری‌نین دیرناغی ایله خانیم ربابین سینه‌سینی یاد ائله‌دی. یا زهرا، یا زهرا. اندوه ایله آیینه‌ی بختیم داشا دیدی. اندوه ایله آیینه‌ی بختیم، حسینچیلر، رباب دئییر، داشا دیدی. قالدی باجی، اولده نظر قارداشا گلدی. وای، وای، وای. آمما دئسین، یا حسین. کئچیم سؤزدن دای. چوخ گؤزل شعردیر. دئدیم، من ربابم، گؤز یاشیمی اله‌رم، یا الله. آی آغالار، بونو شبستاندا ایلشن ننه باجی یاخشی بیلر، بالا غمینه. چون ننه‌لیک ائله‌مه‌میشیک کی بیز، ننه‌لیک ائله‌ین بیلر، رباب بو گئجه نه چکیر. دئدیم، من ربابم، گؤز یاشیمی اله‌رم. ال لای لای بالام، لای لای. کئچدیم سؤزدن. چوخ مکمل بیر شعردیر، عجیب بیر لذتی واردی، یازانین روحو شاد اولسون. اما وقت ضیقیدی، مصدع اوقات اولمایاق. مجلسیمیزده مریض وار، قوجا وار، تحمل. منیم گناهیم وار، سسیم یوخدور ان‌شاءالله. خانیم ربابیدن بو گئجه عوض آلاریق هامیمیز. ساغ ائیله بو ظلمت گئجه‌نی، آز منه اوغلوم. ربابی نامه‌سیندن. چاپ ائیله بو ظلمت گئجه‌نی، آز